الحمدللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ مارکا سارا، السلام علیکم۔ سب توں پہلے خالق کائنات استاد غلام سرور صاحب، ڈاکٹر صاحب دے مال، دین ایمان، گھر اچ برکت پاوے، جنہاں اے سوہݨا موقع بݨائے۔ تے خالق کائنات تہاݙا ٹورا یا سارا بڑا اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرماوے۔ بس ڈپٹی شروع، مضمون تہاکوں یاد ہے۔ ݙو شعر سݨ حضور دی آمد دے، اوں توں بعد مولا علی دا ذکر۔ تے ایں اگر کرنی ہے تاں بس وت ٹھیک ہے یار، وسیب دے بندے ہیں، خدا دا بندہ۔ اساں آہدے تساں ساکوں سݨا کرو، ساکوں تھوڑا جیہاں ہتھ چا کے سبحان اللہ آکھا کرو، ساݙا حوصلہ ودھ ویندے۔ ساݙے ٻاہر تاں جیویں کیویں داداں گھندے ہیں یار، علاقے دے وچ تاں ساݙا حق بݨدے۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ تاں نہیں، خیر، کوئی مسئلہ نہیں، جیویں حکم کرو۔ بس خالق کائنات دا حبیب، تہاݙا ساݙا نبی، بی بی آمنہ پاک دا لال، زہرا دا بابا تشریف گھن آئے۔ بی بی پاک جھولی اچ پا کے ٻیٹھن۔ خالق کائنات عرش معلی توں نوری مخلوق روانہ کیتی، چلے ونڄو بی بی آمنہ پاک دے ویڑھے اچ ونڄ کے ویڑھے دا طواف ہی کرو، میرے حبیب دا دیدار ہی کرو۔ آ ڳئے نوری مخلوق، ویڑھے دا طواف کیتے نے، خالق کائنات دے حبیب دا دیدار کیتے نے، ہتھ جوڑ کے جیڑھی ڳالھ کیتی نے، تو سبحان اللہ شعر سݨو۔ اڄ آیا ہے لجپال، دنیا وس پئی ہے۔ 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 گھن آیا ہے خوشیاں نال۔ ہاں، ایویں جیڑھے سبحان اللہ آکھسن نا، میݙی کجھ حوصلہ افزائی تھی ویندی ہے۔ تہاݙے علاقے دا نوکر ہاں، تہاݙے علاقے دا غلام ہاں۔ گھن آیا ہے خوشیاں نال، دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لجپال، دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لجپال، دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال، دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لجپال، دنیا وس پئی ہے۔ سبحان اللہ تے گواہ تے شاہد، ہک دفعہ سبحان اللہ آکھاں، ٹھڈا تھی ونڄے شیر ݙیکھسیں۔ جاں سوہݨے آ کے قدم ٹکایا ہے، ساری کائنات کوں سوہݨے رنگ لایا ہے۔ جاں سوہݨے آ کے قدم ٹکایا ہے، ساری کائنات کوں سوہݨے رنگ لایا ہے، ساری کائنات کوں سوہݨے رنگ لایا ہے۔ بی بی آمنہ پاک دا لال، دنیا وس پئی ہے۔ بی بی آمنہ پاک دا لال، دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال، دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لجپال، دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لجپال، دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لجپال، سڄݨ ہن خوشیاں چار چودھار، لڳ رنگ ڳئے ہن ہر شے کوں اڄ، تھی ڳئی ہے باغ بہار۔ ہے عرش تے فرش دی ڳالھ ہکا، ہن نور دے اے لشکار، آکھے راقم ہر کوئی ڳالھ ایہا، کیتا جئیں جئیں آہدے زار۔ اے رل مل کے ہن روح سارے، سوہݨے سئیں دا جشن مناوݨ، بی بی آمنہ پاک دے ویڑھے وچ ݙاڈھا سوہݨا میل بݨاوݨ۔ غم دے مارے بھر ݙسکارے، آئے خوش تھی یار الاوݨ، ودے راقم سارے خوش تھیوݨ، کھڑے سئیں دے سہرے ڳاوݨ۔ شعر سݨاواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ خالق سوہݨے کیتی چا کرم نوازی ہے، بھیڄ کے حبیب سوہݨا تے پیا راضی ہے۔ خالق سوہݨے کیتی چا کرم نوازی ہے، بھیڄ کے حبیب سوہݨا تے پیا راضی ہے، بھیڄ کے حبیب سوہݨا تے پیا راضی ہے۔ ہن سئیں دے قرب کمال، دنیا وس پئی۔ پئی اے، ہن سائیں دے قرب کمال دنیا وس پئی اے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ رحمت سوہݨے سائیں دی رم جھم لائی ہے۔ سوہݨے سائیں دا صدقہ وس پئی خدائی ہے۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے، شعر ݙیکھو۔ رحمت سوہݨے سائیں دی رم جھم لائی ہے، سوہݨے سائیں دا صدقہ وس پئی خدائی ہے، سوہݨے سائیں دا صدقہ وس پئی خدائی ہے۔ ڳئے سدھرے سارے حال دنیا وس پئی، ڳئے سدھرے سارے حال دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے، اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے۔ مشورہ پیا ݙینداں، خالق کائنات تیکوں آباد تے شاد رکھے۔ مشورہ ݙے کے ہک دفعہ آکھ سبحان اللہ۔ شعر سݨاواں۔ اساں ہیسے امتی خوشیاں مناؤں چا۔ سوہݨے سائیں دے ناں دے لنگر پکاؤں چا۔ مہربانی سائیں، مہربانی سائیں، اللہ تیکوں آباد رکھے، بھائی صاحب، اللہ تیکوں آباد رکھے۔ اساں ہیسے امتی خوشیاں مناؤں چا، سوہݨے سائیں دے ناں دے لنگر پکاؤں چا، سوہݨے سائیں دے ناں دے لنگر پکاؤں چا۔ ݙیوں مومناں کوں بھر تھال دنیا وس پئی ہے، ݙیوں مومناں کوں بھر تھال دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے، اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے۔ شعر سݨاواں، نعت دا آخری شعر سݨاواں۔ امتی اے سارے بس ایویں چا کریندے ہن۔ گھر وچ سوہݨے دا میلاد منیندے ہن۔ امتی اے سارے بس ایویں چا کریندے ہن۔ گھر وچ سوہݨے دا میلاد منیندے ہن۔ گھر وچ سوہݨے دا میلاد منیندے ہن۔ تھیندا راقم خوش او نہال دنیا وس پئی ہے۔ تھیندا راقم خوش او نہال دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے، اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے۔ گھن آیا ہے خوشیاں نال، گھن آیا ہے خوشیاں نال دنیا وس پئی ہے۔ اڄ آیا ہے لڄپال دنیا وس پئی ہے۔ آکھ ہک دفعہ سبحان اللہ۔ مولا علی دی آمد سݨواواں۔ بس، حضرت سے بیٹھے ہو۔ شعر نویں سݨویندا پیاں۔ اڄ ہک ٻئی ڳالھ تیکوں ݙسݨ چاہواں۔ شعر ہی نویں تے خیال تے تخیل ہی نواں۔ اگر الا سنگیں، الا سنگیں تاں آکھ چھوڑا کر سبحان اللہ۔ اگر توں نہ آکھسیں تاں میں سمجھیساں میݙے لفظ دی سماعت توں چک ڳئن، اللہ بے پرواہ ہے۔ بس تیݙے علاقے دا ضرور ہے، لیکن ٻاہر دے جیلے آون علاقے والاں کوں امید۔ آکھ تاں سبحان اللہ۔ مولا علی دی آمد، خالق کائنات دے حبیب دا ویر، خالق کائنات دے گھر ہی تشریف گھن آئے۔ شعر بس سݨویندا پیاں۔ اتھوں شروع کریندے۔ تشریح نہ کریساں کہ میݙا پروگرام ہے وی، استاد صاحب ہن دے پروگرام دے اتے 32، 33 نعتاں پڑھی ونڄن۔ پڑھی ونڄن۔ تاں شعر سماعت فرمیسیں، بس شعر شروع کریندا، سݨو۔ آیا آقا سئیں دا ویر، سئیں دے دین دی جاگیر۔ آیا آقا سئیں دا ویر، سئیں دے دین دی جاگیر۔ آیا آقا سئیں دا ویر، سئیں دے دین دی جاگیر۔ کرم خالق ہے کمایا، سوہݨا خانے کعبے آیا۔ آیا اللہ سئیں دے گھر، ریہا بند ہا در۔ آیا اللہ سئیں دے گھر، ریہا بند ہا در۔ جائے نہیں۔ نعرہ حیدری۔ شعر سݨواواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ حاضر صاحب، شعراں دے نال تھیسو۔ مولا علی آ ڳئے، خالق کائنات دے گھر وچ آ ڳئے، خالق کائنات دے حبیب دا ویر آ ڳئے۔ جیڑھی جیڑھی شے مونجھی تھئی ہے، شعر سݨواواں۔ ہݨ تاں خوشیاں سݨیاں نہیں، شعر اڄ تاں میں نال تھیسیں انشاءاللہ۔ ݙساواں کیڑھی کیڑھی شے مونجھی ہوئی ہے۔ تھئی دیوار ہئی شق، تھیا بتاں کوہ پک، جݙاں تھیسی اے جوان، ساݙا بچسی نہ ککھ۔ نہیں، اگر الاویں تاں ٹھیک ہے، نہ تاں سبزی دی کماݨی تھی ویسی، بھئی ویچݨ the time نہیں لڳا، میں ٹھپیساں چا، بھئی نہ چا آکھساں۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ حاضر صاحب، خیال ݙسیندا پیاں، کیڑھی کیڑھی شے مونجھی ہوئی ہے۔ تھئی دیوار ہئی شق، تھیا بتاں کوہ پک، جݙاں تھیسی اے جوان، ساݙا بچسی نہ ککھ۔ سوہݨے ہتھ پلایا چا، ٻاہروں ہا بھکایا۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا آقا سئیں دا ویر، دین دی جاگیر۔ آیا آقا سئیں دا ویر، سئیں دے دین دی جاگیر۔ کرم خالق ہے کمایا، سوہݨا خانے کعبے آیا۔ آیا اللہ سئیں دے گھر، ریہا بند ہا در۔ آیا اللہ سئیں دے گھر، ریہا بند ہا در۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا آقا سئیں دا ویر۔ شعر سݨواواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ شعر سݨواواں، اگر تاں سبحان اللہ نہ آکھی، ہتھ نہ چایا، میں آکھساں اے مونجھ ہے۔ جیڑھی شے بھئی مونجھی کیڑھی شے ہوئی ہے، شعر پیا آہداں۔ ہلا خیبر دا ہا در، ݙٹھا منہ دے اوبھر۔ مضمون تیرے بچیاں کوں یاد ہے، تشریح کریں the time نہ دے۔ میرا پروگرام ہے بھئی مولا علی دے اڄ تک سر سݨوائی ونڄاں، جشن سݨوائی ونڄاں۔ حاضر صاحب پوری توجہ۔ ہلا خیبر دا ہا در، ݙٹھا منہ دے اوبھر، جݙاں میݙے سر تے آیا، تھیساں اصلوں میں بر۔ ہلا خیبر دا ہا در، ݙٹھا منہ دے اوبھر، جݙاں میݙے سر تے آیا، تھیساں اصلوں میں بر۔ سوہݨے پیر ہلایا نہیں، اڄ تئیں او آیا۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تیکوں وسدا رکھے۔ ہلا خیبر دا ہا در، ݙٹھا منہ دے اوبھر، جݙاں میݙے سر تے آیا، تھیساں اصلوں میں بر۔ ہلا خیبر دا ہا در، ݙٹھا منہ دے اوبھر، جݙاں میݙے سر تے آیا، تھیساں اصلوں میں بر۔ سوہݨے پیر ہلایا نہیں، اڄ تئیں او آیا۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا آقا سئیں دا ویر۔ خوش کیڑھی شے تھئی ہے، سݨواواں شعر وچ، شعر چھوڑ ݙتم۔ ٹائم تھوڑا ہے، شعر چھوڑ ݙتم، کیڑھی شے خوش ہوئی ہے؟ ٻولے روح ہن ولی، جھولی آس نی جھلی، پمسوں سوہݨے سئیں دا در، آیا مولا ہے علی۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ جیڑھی شے خوش ہوئی ہے، ہݨ ݙسیندا پیاں۔ ٻولے روح ہن ولی، جھولی آس نی جھلی، پمسوں سوہݨے سئیں دا در، آیا مولا ہے علی۔ گھنسوں جل کے خیرات، ݙیسوں پوری اے کائنات۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا آقا سئیں دا ویر، سئیں دے دین دی جاگیر۔ آیا آقا سئیں دا ویر، سئیں دے دین دی جاگیر۔ کرم خالق ہے کمایا، سوہݨا خانے کعبے آیا۔ آیا اللہ سئیں دے گھر، ریہا بند ہا در۔ آیا اللہ سئیں دے گھر، ریہا بند ہا در۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے۔ آیا سوہݨا۔ شعر سݨواواں، تیݙے حصے دا شعر۔ اے جیڑھے لکھݨ والے ہیں نا، اے ذہن وچ ہوندی ہے ڳالھ، اتھاں پڑھسوں، اتھاں مومن ہوسن۔ مومن ہوسن۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے، تیݙے حصے دا شعر۔ روح مومن منگتے سارے آئے ݙیکھݨ ہن نظارے۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ روح مومن منگتے سارے آئے ݙیکھݨ ہن نظارے، ݙٹھی آݨ کے بہار مارن مولا علی دے نعرے۔ نعرہ حیدری۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ روح مومن منگتے سارے آئے ݙیکھݨ ہن نظارے، ݙٹھی آݨ کے بہار مارن مولا علی دے نعرے۔ ساݙی تھی پئی سنڄاݨ، ساݙا ودھ ڳیا مان۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے، آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے، آیا آقا سئیں دا ویر۔ شعر سݨاواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ شعر چھوڑݨ تے دل آہدا نہیں، لیکن مجبوری ہے، ٹائم بالکل تھوڑا۔ اساں ہیسے حقدار، ساݙے سینے وچ ہے پیار۔ جیڑھی ڳالھ کریندا پیاں، اگر توں ہیں تاں ہݨ ثبوت ݙیسیں میکوں۔ شعر میݙا آخری ہی نعت آ۔ اساں ہیسے حقدار، ساݙے سینے وچ ہے پیار، کرنی اساں ہے صدا، ہیویں مومن نعرہ مار۔ نعرہ حیدری۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ اساں ہیسے حقدار، ساݙے سینے وچ ہے پیار، کرنی اساں ہے صدا، ہیویں مومن نعرہ مار۔ اے سوہݨے سئیں دی شان، کیتا راقم ہے بیان۔ آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے، آیا سوہݨا تے ہر جا تے نعرے لڳ ڳئے، آیا آقا سئیں دا ویر۔ شعر تے سارے کیتی کھڑا۔ ہݨ سݨواواں چا، ہݨ جشن والے پاسے آ جی۔ جشن والے پاسے۔ ہک دفعہ آکھاں، نعرہ حیدری۔ اساں جشن منایا میݙا یار مولا علی سئیں دا، اساں جشن منایا میݙا یار مولا علی سئیں دا، اساں جشن منایا میݙا یار مولا علی سئیں دا، ساݙے سینے وچ وسدا ہے پیار مولا علی سئیں دا۔ اے میں تھوڑی جہی جلدی کریندا پیاں، استاد ہوݨیں کنوں معافی منگ کے ٻئے پروگرام تے ونڄݨا میں۔ آکھو سبحان اللہ۔ اساں جشن منایا میݙا یار مولا علی سئیں دا، اساں جشن منایا میݙا یار مولا علی سئیں دا، ساݙے سینے وچ وسدا ہے پیار مولا علی سئیں دا، ساݙے سینے وچ وسدا ہے پیار مولا علی سئیں دا۔ اساں جشن منایا میݙا یار مولا علی سئیں دا۔ شعر سݨاواں، شعر سݨاواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ 13 رجب کوں سوہݨا ہے آیا، 13 رجب کوں سوہݨا ہے آیا، سوہݨے نبی سئیں ہاں نال لایا، سوہݨے نبی سئیں ہاں نال لایا، لایا ہاں نال کیتا دیدار مولا علی سئیں دا۔ لایا ہاں نال کیتا دیدار مولا علی سئیں دا، لایا ہاں نال کیتا دیدار مولا علی سئیں دا، ساݙے سینے وچ وسدا ہے پیار مولا علی سئیں دا۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ سوہݨے نبی سئیں دا آیا اے ویر اے۔ سوہݨے نبی سئیں دا آیا اے ویر اے۔ اڳلا شعر روک ݙتا، میں کہ تھوڑا جیہا انہاں کوں جگا گھناں، ولا آکھساں شعر۔ ہݨ توں آکھیا وا نا شعر۔ سوہݨے نبی سئیں دا آیا اے ویر اے، سوہݨے نبی سئیں دا آیا اے ویر اے، سوہݨے دے دین دی ہے اصل جاگیر اے، سوہݨے دے دین دی ہے اصل جاگیر اے، لڳا نعرہ ہے چار چودھار مولا علی سئیں دا۔ نعرہ حیدری۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ اچھا بھئی، تیکوں ݙساں، شعر میں سݨوینا، ہکے چلھے دے ٻال ہیں۔ اے میݙا اپݨا وسیب ہے، استاد ہوݨی میݙے اپݨے بزرگ ہن، دوست ہن۔ لیکن اے ہے کہ جیڑھی سستی ہے نا ساݙے وچ، سستی، حقیقت پچھے سارا کباڑہ کر ݙیندی ہے۔ اساں جیݙے دے شعر لکھی کھڑے نا، جے تک توں سیڑھی نہ ہلاویں نا، یقین کر قیمت نہیں پوندی۔ ایں واسطے جیلے اساں ٻاہر منہ کریندے ہیں نا تے ٻاہر ویندے ہیں، اتھاں جیڑھیاں داداں ملدیاں نا، بھلا ان تے دل آہدا بھئی ہݨ بس انوں چھٹی چا کروں۔ نہیں، نہیں، لیکن انوں چھٹی نہ کریسوں، جیندیاں تک آسوں۔ اے ہک ڳالھ ہے، گھر وچ اگر عزت ہے تو ٻاہر ہے، اگر گھر کائنی تے آ کے دفعہ سبحان اللہ سے سݨاواں۔ خالق سوہݨے کیتی کرم نوازی۔ خالق سوہݨے کیتی کرم نوازی، خالق سوہݨے کیتی کرم نوازی، اپݨے حبیب کوں کیتس چا راضی، اپݨے حبیب کوں کیتس چا راضی۔ سارا وس پیا ہا گھر بار مولا علی سئیں دا۔ مولا علی آ ڳئن، نعرے لڳ ڳئن، کافر ٻول پئن۔ شعر تے آہداں، پوری توجہ۔ سݨ کے ناں سئیں دا کافر اے ٻولے۔ سݨ کے ناں سئیں دا کافر اے ٻولے، سݨ کے ناں سئیں دا کافر اے ٻولے، ڳالھیں کرن پئے بݨ بݨ کے ٹولے، ڳالھیں کرن پئے بݨ بݨ کے ٹولے۔ ساݙے سر اتے آیا ہے بار مولا علی سئیں دا۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ آخری شعر سݨواواں۔ مومن رقم جیڑھا خوشیاں کریسی۔ سمجھ آندی پئی؟ مومن رقم جیڑھا خوشیاں کریسی، مومن ہے رقم جیڑھا خوشیاں کریسی، مولا علی دے سر لکھ لکھ سݨیسی، مولا علی دے سر لکھ لکھ سݨیسی۔ میں ہاں مومن تے ہاں حقدار مولا علی سئیں دا۔ بس، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ تاں ڳالھ پتہ نہیں بیٹا، حضور دا غلام ہے، ناں بلال ہے۔ شعر استاد جی، پاک سٹیج تے کھڑا، اے کتھائیں کونی پڑھے، کل لکھݨا شروع کیتے سے، رات کوں مکمل کیتے۔ تے اتھائیں ابتدا کریساں میں کہ حضور دا غلام ہے، ناں بلال ہے۔ زر خرید غلام ہے۔ بس زیادہ تشریح نہ کریندا، سمجھدار ہیں، تیکوں سمجھ ہر شے دی ہے۔ اگر ایویں جھکا سر سٹ کے ٻیٹھا رہنے تے اے ساݙی کمبختی ہے۔ ہے نا، تساں جگیندے نہ ایسا نہیں، ایسا لڳے سب کجھ جگیندے ہیں۔ ہر شے دا پتہ ہے، حضور دا غلام ہے، بس ظلم تھیندے پئے۔ استاد جی، ظلم تھیندا پئے۔ تے جوش، عشق تڑپے۔ خالق کائنات دے حبیب دا عشق تڑپے۔ تے مخاطب تھی کے ہک ڳالھ کیتی، ڳالھ پیا سݨوانا، توں سبحان اللہ شعر ݙیکھیں۔ آکھیس، اے کلمہ نہیں چھٹدا۔ او آکھے کلمہ چھوڑ، او آکھے نہیں۔ اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا۔ توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار، کلمہ۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار، کلمہ، اے کلمہ، اے کلمہ نہیں چھٹدا۔ حاضر صاحب۔ شعر ݙیکھسو، بلال جوش اچ آ کے ڳالھ کیتی، توں ظلم کماویں، توں ظلم کماویں، چا انگاراں تے لٹاویں۔ توں ظلم کماویں، چا انگاراں تے لٹاویں، میݙے جسم اچ میخاں مار، کلمہ۔ آہا، آہا۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ توں ظلم کماویں، توں ظلم کماویں، چا انگاراں تے لٹاویں۔ توں ظلم کماویں، چا انگاراں تے لٹاویں، میݙے جسم اچ میخاں مار، کلمہ، اے کلمہ، اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار، کلمہ۔ بھئی بلال دی ڳالھ، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ بھئی بلال دی ڳالھ سݨواواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ میݙا پکا ہے ایمان، میݙا پکا ہے ایمان، میکوں قسم قرآن۔ میݙا پکا ہے ایمان، میکوں قسم قرآن، کر جسم دے ٹکڑے چار، کلمہ۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ خدا دی قسم مطمئن کھڑا۔ اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار، کلمہ، اے کلمہ، اے کلمہ نہیں چھٹدا۔ بہترین ڳالھ کیتی۔ حبیب دے غلام ڳالھ کیتی یار، شعر آہدا پیاں۔ حضرت بلال فرمائے، توں ظلم ودھیندیں، توں ظلم ودھیندیں، میݙی دید چا ٹھریندیں۔ توں ظلم ودھیندیں، میݙی دید چا ٹھریندیں، تیرا آباد تے شاد رکھے۔ اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار۔ کلمہ، اے کلمہ، اے کلمہ نہیں چھٹدا۔ اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ حضرت بلال آکھے، میں ہاں آقا دا غلام، میں ہاں آقا دا غلام، نت پڑھدا سلام۔ میں ہاں آقا دا غلام، نت پڑھدا سلام، نہ کر توں اے تکرار۔ کلمہ، اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار۔ کلمہ، اے کلمہ، اے کلمہ نہیں چھٹدا۔ حضرت بلال دی ڳالھ سݨ، اے آخری شعر پڑھدا پئے، ہک یا ݙو شعر رہ ڳئے، ہک آکھاں سبحان اللہ۔ حضرت بلال فرمائے، میں زندگی ہے ساری، میں زندگی ہے ساری سائیں دے ناں اتوں واری۔ میں زندگی ہے ساری سائیں دے ناں اتوں واری، ݙیساں جند تے جان خوار۔ کلمہ، ہائے ہائے۔ اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار۔ کلمہ۔ شعر سݨواواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ میݙا اے ہے یقین، حضرت بلال دی ڳالھ کیتی ہے۔ میݙا اے ہے یقین سائیں دا سچا ہیوی دین۔ میݙا اے ہے یقین سائیں دا سچا ہیوی دین، ایں ڳالھ تے کر اعتبار۔ کلمہ، اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار۔ کلمہ۔ شعر ٻیا سݨواواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ ساݙے سوہݨے سائیں دا ناں، ساݙے سوہݨے سائیں دا ناں چاؤں ٹھردا ہے ہاں۔ ساݙے سوہݨے سائیں دا ناں چاؤں ٹھردا ہے ہاں، اساں سائیں دے ہائیں حبدار۔ کلمہ۔ آخری شعر سݨواواں، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ سائیں دا لکھ راقم شان، لکھ سائیں دا راقم شان کر ہر جا بیان۔ سائیں دا لکھ راقم شان کر ہر جا بیان، تھیسی تیݙا ٻیڑا پار۔ کلمہ، اے کلمہ نہیں چھٹدا، اے کلمہ نہیں چھٹدا، توں لا گھن زور ہزار، میکوں آقا نال ہے پیار۔ کلمہ، اے کلمہ، اے کلمہ نہیں چھٹدا۔